بسم اللہ الرحمن الرحیم۔ ما آدم قادر بخش، نیشنل پارٹی ماہیگیر سیکرٹری۔ چونکہ عدالت ءَ مرچی الحمدللہ حسین واڈیلا، شریف، حفیظ کیازی، زاہد آسکانی، ایشانی ضمانت بھی بوتا۔ انشاءاللہ یہ نیم گھنٹہ توکا یہ پروسیس مکمل بیتے ہیں، آ باندا انشاءاللہ رہا بنتے ہیں۔ باقی مئے اورماڑہ ءِ سنگت کہ استاں، آ استیں ایف آئی آر آں۔ اورماڑہ ءِ سنگتانی واسطہ مارا 21 مردم ءِ ضرورت ہیں۔ ما تمام ضلع گوادر ءِ دوستاں گوں ما اپیل کناں کہ اورماڑہ ءِ سنگتانی ضمانت ءِ واسطہ آ دیما بیاینت۔ گوادر ءِ، پسنی ءِ، اورماڑہ ءِ جند ءِ شہر ءِ مردم اور جیونی ءِ، پیشوکان ءِ ہرچی کہ ملازم، ماسٹر استاں، استاد استاں، آ بھی بیاینت اے معاملہ ءِ دیما کہ اے سنگتانی ما ضمانت ءَ بکنیں۔ اگر باندا تک ما اشانی ضمانت جمع کت نہ کو تو آ مجبوراً کہ آیانا 19 تاریخ ءَ گرفتار کن، 19 تاریخ ءَ آنی پیشی ہیں اور آ 19 تاریخ ءَ سنگت گرفتار باں و آہانی واسطہ اور ضمانت واسطہ 26 لکھ روپیے ضرورت بیت ہیں۔ من تمامیں گوادر ءِ، گوادر دوست، ضلع گوادر دوست، ماہیگیر دوستاں اپیل کناں آ بیاینت، زیادہ سے زیادہ سنگت اے ضمانت بدینت۔